چرچا نه. بالاچ جي در تي توکي وڃڻ ڪونه ڏيندس. تو پهريان به ان جي در تي وڃي وڏي غلطي ڪئي آ. ها ڪاڪا، شيردل صحيح ٿو چئي. جيڪڏهن بالاچ توهان ٻنهي کي قيد ڪري ڇڏي ها ته پوء ڇا ڪرين ها تون؟ اوڪي ڪٽ. ٻارو چپ ڪيو. اڙي او اتاري کي پٽ ۾ هليو تڪڙو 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 تڪڙو. ڳالهه ٻڌ، تو بالاچ جي منشي کي ڪٿي ڏٺو يا ڪٿي ملندو؟ ٺيڪ آ ٺيڪ آ اوڪي هاڻي تون هتو هليو وڃجانء. هيڏي هي وڃجانء. اچو اچو. شيردل منشي ڪاٿي به نظر ڪونه آيو. اسان کي باقي بالاچ خان جي ڳوٺ جا ماڻهو زمين تي ڪم ڪندي مليا. هن جو چيائين سيلفي ڪڍجان ته اهو وري ايندو. چاٻي توهان وٽ آهي؟ چاٻي تو وٽ آهي نه؟ ها ڪڍيا اٿمس. ها با ڪڍيا اٿمس. پوئتي ٿيو نه. ها تون هتي بيٺي آهين هوڏي ڇو وئين؟ تو اڇلائي ٿو نه پوء ڏينهن. ها ڪيو؟ هليو وڃ. ٺيڪ آ تون هاڻي ڀلي وڃ. گهڻو پري هليو وڃجان صفا پر تي بيهه نه رهجان. ٻيو حال احوال منشي ڪٿي مليو؟ نه شير دل ڏاڍو ڳوليو آ منشي کي پر ڪٿي به نظر ٿو ڪونه اچي. صحيح ٿي ويو؟ اوڪي ٿي ويو. کڻي آ سگرا کڻي آ. هاڻي اينڊ ڪر نه. اڃا اصل ۾ صحيح پر مٽ نڪري. هل مٽ وٺ. لوهه کي ڇا ڪيان لوهه تي ڪجهه نظر نه ايندو. ٺيڪ آ هاڻي اسان آئوٽ ٿي وينداسين. ها اهو وٺ. ٺيڪ آ پوء سائين چيو سارنگ چيو ته بالاچ خان جي اوطاق تي هلي ڪاهه ڪيو. بالاچ خان مليو ته فرمايو نه جي نه ته منشي ملي ويندو ته ڪم ٿي ويندو منشي مليو ته ڪم ٿي ويندو. ابي ادا ٺيڪ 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 توهان واپس وڃي توهان واپس سڀ وڃو گڏ هونداسين ته ايندڙ ويندڙ سگريٽ ٿو پيان ان مان نه ڀر. ها وڃو گڏ ٺيڪ آ پوء ادا هيئن وري گاڏي ڦيرائي هيئن هليو وڃجو ٺيڪ آ. ٺيڪ آهي ته مسئلو نه آهي هيئن پاڻ ڪنداسين پيرن سان ڪنداسين جگاڙ ڪنداسين ها ها يا پوء هيڏانهن هلي هلو سڌو هلي بس ها هيئن نڪري رستا پريون به هوندا ڪٽ جا. هلو ها ڪيو؟ توهان هاڻي هتان ڀلي وڃو. جي سڀ گڏ هونداسين نه ته ايندي ويندي کي شڪ پوندو. توهان ڀلي وڃو. ٺيڪ آهي شيتل اچ جا اوڪي هن کي روڪ پرتي بيهه. هن به گاڏي اسٽارٽ ته ڪري پوء ته ويهوس نه تان به. هل هل. بالاچ مليو يا منشي اڦٽ ماريندا. هيڏي آ نه. ايڏو وٺڻ جي ضرورت ڪهڙي آ سائين تون چئيس چڱو هاڻي تان هلو بس اهو وٺ نه. ها ان کان پوء جو ها. اوڪي اسان ته رستو ئي نه نئي ته ڪاڏو گاڏي پائينداسين. هوڏو علي گل کان ٽپي وڃجانء هوڏو. هيڏي ٿو ڪيان ٿو ڪار فريم ۾ اچي وئي نه. مان ته ائين ڪونه ٿو چوان نه توهان جڏي به وڃو نه. سائين ان پاسي تان ايڏو تان آيا هو بالاجي. ٿورو هيڏي ڪيانس ٿو هيڏو هيڏو اٿو. هلو ٺيڪ آ اچو. سڌو هليو وڃ. هلو ٺيڪ آ. ڪيو؟ ڪيو؟ هاڻي توهان ڀلي وڃو. جيڪڏهن سڀ گڏ هونداسين ته ايندڙ ويندڙ کي شڪ پوندو. ٺيڪ آ شيخ. ٺيڪ آ. گاڏي اسٽارٽ ڪر جاويد. شيردل، هاڻي هلي ٿا ڪاهه ڪيون بالاچ جي اوطاق مٿان. جي بالاچ مليو ته به ٺيڪ آ، جي منشي مليو ته به اڦٽ مارينداسين. جلدي ڪري ڏو چانهه آئي اٿو اوطاق تي. نه پوڙهو ته اچي نه بابا پوڙهي جي وري آڙي بي بابا اسان نه. ڪٽي فوٽو وڃ نه گهڙي ٿي ويو بيٺو آهي اچو حسن صاحب نه توهان فون ايندو نه بٽن جو هي ڪندو ئي نه موبائل ملي ئي نه ماڳي ڇا جي موبائل هلائي سر اهو هاڻي هاڻي سکيو آهي ابا سين ڪيو ٽوٽل 12 گهڻا ٿي ويا آهن؟ استاد عرف اچ ڀائي نه وي ڀلا. ٽيويهه ٿيا آهن، ساڍي چئين تائين ٿيو. سڀاڻي.